مردما بیلڈنگای ازونا ره آدم چی کنه، ڈالر ازونا ره چی کنی مو که او تمامی رگ رگ آدم گناه میگره. اونو قس خوب یادش. کاغذای شی آمد بسیار زیاد، یعنی امریکا شی ره بسیار خواستک. کاغذای شی آمد، گفت ما نمورم. هر چی که شد ما اینمینجی، اگر شهید شدی، اگر مردی، اگر مو ره زد، اگر ایشت، مو اینمینجی ششته، مو گای شار خو ره ایله کده نموری. آن مشهد مورفت، گای گای مای محرم مورفت. اینالی کربلا رهی بود، گفت از اینجی که ما رفتم مورم کربلا مورم، حج عمره مورم. مورفت، دیگه نشد قسمت. نکدن، یک روز نگفتن که عرفان چیم خو بال کد، سون یک دختری از مو دید، یا مو ره یک تکلیف کد، یا یک جنگ کد، یا یگو سامان مو ره از اینجی اونجی ایشت. تمامی مردم گفت ای خدا خو فرشته روی زمینه که روی آسمانه، اونو تر بچه بود. یعنی که ما بگم خدا خو ده نظر شما چی رنگ مایه بچه، او بسیار یک دیگه رنگ بچه بود دیگه. ما خو مگم نرن، بخوانن، تعلیم خو کنن، خچن مقابله کنن دیگه، بیز نشنه، نیلن ایتر. چرا اونا بورن توتا کنن، از مو بوره ده قبرستان خاو کنن؟ باید که نکنن، ترس نخورن. زور شده. نه، مضبوط شدین، ماشاءالله مضبوط شدین. اون روز که ده بازار که اینجی پیش احمد استور آمده بودن، تمامی بچای آزره قنداری تمامشان دبل کده رفتن، ترس نخوردن، ماشاءالله دلیر رفتن. خدا همیشه شما ره کامیاب بیله، سرخ روی کنه. آخر انشاءالله مورن قد روی خو مخورن. یزید چطور شد؟ یزید قد روی خو خورد یا نه؟ نام حسین تا امروز زنده یه، تا هزارا سال دیگه زنده یه. انشاءالله نامی بچای از مو از تمام جوانای شیعه انشاءالله که زنده یه، بلند مشنه انشاءالله. علامہ اقبال نے کیا خوب کہا ہے، کربلا در کربلا می‌ماند اگر زینب نہ بود۔ یعنی وہ ہستی جس نے کربلا سے پیغام حسین لے کر دنیا کے کونے کونے میں پھیلایا، وہ ہستی زینب تھی۔ کوئٹہ کی کربلا میں بھی حسین کے عشق کے جرم میں قتل ہونے والے شہداء کے پیغام کو زندہ رکھنے میں ہماری ماؤں بہنوں نے اہم ترین کردار ادا کیا۔ یہاں تک کہ جب کبھی کسی کا حوصلہ ٹوٹنے لگتا تو ہماری ماؤں بہنوں کے ہر دم بڑھتے ہوئے حوصلے اسے ہمت و حوصلہ عطا کرتے۔ ساتھ میں اپنے اس بچوں کے ساتھ حضرت زینب قبول کرو ہمارے اس جوانوں کو، جس میں 2 ماہ کا داماد بھی ہے، جس میں 6 مہینے کا داماد بھی ہے۔ اور حضرت زینب، تو تو رو رہی ہوگی اپنے قاسم کو، ہم تو یہ قاسم میں جگہ پر کرنے کی کوشش کر رہے ہیں، لیکن مجھے انشاءاللہ حضرت زہرا سے امید ہے کہ ان بچوں کا وہ بہت ہی خیال رکھے گا۔ ویسے تو ہر ماں باپ اپنی اولاد کی خاطر اپنا سب کچھ قربان کرنے کو تیار ہو جاتے ہیں، لیکن دین، مذہب اور مولا حسین نہ جانے کس قدر مقدس ہیں کہ ماں باپ اپنی اولاد کو بھی ان کی راہ میں قربان کر دیتے ہیں۔ کچھ ماں باپ تو ایسے ہیں جو ایک دو نہیں بلکہ تین جوان فرزندوں کو بھی قربان کر کے فخر محسوس کرتے ہیں۔ یہ کیسا عجیب عشق ہے جسے عقل بھی سمجھ نہیں پاتی۔ بسم الله الرحمن الرحیم. السلام علیکم. دو بچه ما درزی بوده. اینا همیشه کار درزیگری موکردن. یعنی بچه ما کلو چیزی رفته ندیشت که ما کامیاب شم، مطلب زندگی خانه خو سم کنم، لیکن د نصیب شی نبود. رفت د کشتی ڈوب شد، خدا شی ره واپس مر داد. آمد اینجی 6 ماه بعد اینی دھماکه شد. او همیشه می‌گفت ما اگر اونجی بچاو شدم، اینجی مر شهادت ملاو موشنه. ما موگفتم بچیم، شهادت د نصیب هر کس نیه. موگفت مادر، انشاءالله د نصیب ما استه. او ای دو بچه ما اینمی نعره می‌زدن. اینی خو سال 12 مهینه از روز که شهیدا شده مورفت قبرستان موشوشت، صاف موکرد. او هم دوست خو موگفت میر اگر تو بیشک شهید خو مرم کش کو. گریه موکرده پیشی، موگفت مر کش کو، مر کش کو. دیگه ما موگفتم بچیم تو اونجی چر موری؟ موگفت مادر خدا مالک یک روز نه یک روز شهادت مر ملاو شنه. ای مون اموتر موگو هر جای که چیز موشد امام باړه مورفت، هر جمعه امام باړه کلان مورفت. موگفت نه مادر مورم، خدا مالک یک روز نه یک روز ما شهید شم، شهادت هر کس ملاو نموشنه. الله مالک مور شهادت ملاو. ما ده ایران بودم. باز برای خود ما بچه خوار ما 1:30 بجه شو زونا که 2 بجه ما باشه، برای از ما فون کرد که برای که خو که مادر خالیم ده کجایه؟ گفت اینه خاله تی اینجیه. او امی تر جیغ می‌زد خدا نکنه، خدا نکنه. ما آخر گفتم چیز گفت خوار؟ گو هیچی. اما زود فون که وردیشتم ده پیش گوش خو گرفتم، دیدم گفت که مادر خاله مر ده او کمره رایی کو، خاله مر ده او کمره رایی کو. آخر ما گفتم بچه ما رایی کردم، تو بگو چیز موگی؟ گو اینه خاله مر گف نزنی، سه بچه خالیم شهید شده. بعد ما او ټایم ده خود خو حالی نشدم، جیغ زدم، جیغ زدم. خوار خو گفتم الا خوار، گو چیز گفه؟ گفتم یک بار تو بیا توخ کو غضنفر چیز موگه. او که بال کرد گفت که آن مادر سه تا بچه خاله مایه. گو اینی خالیت بود. گو بعد دیدم موگه نه نه خاله، خادم ناصر زخمی شده، امداد چی شده، شهید شده. خادم و ناصر دو تا زخمیه. بعد از مو گفتم امیال تو چی گفتی؟ بعد از تهران خوار ما فون کرد، ملایم خوار ما گفت یک دم در نوموش نکیر بال کو ببر. بس مو امو شو را بال شدی آمدی اینجی که آمدی صبح 6 بجه رسیدم، دیدم دختر ما دبل کده آمد، لیټا میټا ر گل کرده. ما گفتم بچیم چر لیټا گله؟ خیر است، برادرای ده کجایه؟ گفت تو بیا یک بار خانه، بعد ما تور گپ می‌زنم. خانه که آمدم گفت مادر امداد علی شهید شده. ما گفتم خدا نکنه. گو ناصر توم شهید شده. آخر دیدم ده جیغ زدن شد. گو مادر یک گف دیگم تور می‌زنم، شیر خانه که بود خادم حسین، خادم حسین توم شهید شده. ما گفتم او سربرای خانه ما شد. گفتم خدای شکر توی، شهادت ده نصیب هر سه تا بود و خدا شانر داد. امیاره که ده منه قبر ایشتم، گفتم بچه مبارک باش خانه شمور که امام حسین شمور نو خانه دادک. بعد آمدیم خانه، این تا به این یک سال شد. این امی تر یادگاری شنه ده یاد ما مایه، گریه مونم، را مورم، شو نصف شو بال موشنم، 3 بجه شو موگم بچه‌م چطور؟ بعد موگم نه شکر، شکر خدا یک شهادت چوچای مر ملاو شد. یک یک آدمار یک یک شهادت ملاو موشنه. از ما خو شکر خدای سه تا شهادت بچای مر ملاو شد. مرگ خو امو تر استه. موټر میزنه، گولی شانر میزنه، یگو دیوال چپه موشنه، مومره انسان. باز اینال گفتم که نه، هر یک چیز موگم نه، اگر هفت تا بچه دیگه میدیشتم دمی را مورفت ما لا خوشحال موشدم. شکر شی خدای که شهادت ده نصیب چوچایم کرده. از یکی کمی محسوس کمتری شانه کلو ده بله از ما موشنه. شو بال موشنم، نصف شو گریه مونم، صبح گریه مونم، نماز خو می‌خوانم، دعای عاشورا ر می‌زنم. میگم خدای شکر تو. او شو بچه موگه مادر تو دیوانه شدی. گفتم دیوانه، دیوانه لا تیرم. از مردم یکی موره او واویلا ر میندازه. از ما خو سه چهار تا جوانایم رفته، اولیم ده یک بار خالی شد. بیری بود، نواسا بود، شکر. اما گرفته اینال دی 5 ماه ما و بچه مایم. او خو موشنه، ما دیگه بیدار شیشتم، گای گریه مونم، گای قد خود خو گپ می‌زنم، گای مورم برو، موگم خدای شکر تویه. به هر ساعت شکر که اینال خدا یک شهادت ملاو شده ده کاور، شکر. دیگه انسان چیز میتانه؟ ملا ما مورم دلاسایی دیگران میدم که شهید موشنه، مورم میگم این از ما سه تا نشده، شکر خدای. این خدا مر صبر داده، خدا مر چیز کرد. بعد از او بعد ما هم ده گریه موشم، میگم خدای شکر تو. اخلاق شانه کلو خوب بودم. یه ذره که پرسان کنه، ذره گراک زی که میامد پرسان موکد، موگفت خادم، موگفتم این ده استرالیا اینه تر شده، گریه موکردن. حال بسیاری این ده امام باړه ایتر برای زی گریه موکد، برای هر سه تا. موگو حیف چوچایت که چطور ده منه افتاد من خاک رفتک. گفتم بس یک شهادت ده نصیب شانه بود، رفتن. خدا مرم صبر بیده دیگه. بی صبرم نموشنه دیگه، دیگه هیچ چاره ندرم. نه نه، تا به امروز روز امیار بسته بر از محله و گلی پرسان کو، موگو خادم چطور بود، ناصر چطور بود، امداد چطور بود. یعنی ازینا پرسان که اینا تور چی موگن. بچه ما ازو بچه نبود که شکر جنگ کنن یا یک دعوای کنن، یک چیز. ده منه دکان خود خو بودن، غریبی خو موکردن. این گراک که کالار می آورد، موگفت مادر صبا صبح باین ببرین. موگفت امی اخلاق خادم امی تر خوش ما مایه، بدنیتی نمونه. موگفت که بور مادر صبا صبح بیا کالای خو ببر. حالا موگه مثل خادم و ناصر و فرمان واری کس نموشنه که هر درزیر مو کالار موبره، میگه یک ما ده پیش خو میلن. مو کالا نمیده. موگفت خادم که موگفتم خادم بچیم کالا، موگفت مادر سبا صبح بیا ببر. بسیاری اون بور ازاری که نه پشت والا بور پرسان کو. غیرا بودن میامدن، این فاتحه میامدن، ایتر گریه برای خادم و ناصر موکردن که پرسان نکو. موگفت اینا چی بچای خوبی بود که موگفتیم کالا، موگفت این سبا صبح یا پس سبا صبح باین ببرین. یک روز اید نگفته که نموشنه، من کالا کوک نمیتم، کالا پیش مزی. یک زن پیش اینجی آمد، چندم شی بود، چهارم شی بود. بیچاره کاغذ خو آورده بود، از پیش بروری امده بوده، برای دوایه گرفته بوده. امده بوده اینجی گفت که امی سه تا بچه ده کجایه که ما یعنی کاغذ خو آوردم برای ما گولیار بگیره. اما روی خو بالا که گفتم کدوم بچیم بود؟ گفت امو قد بلند بچم، سرخ و سفید بچه تی، اینیر گفت. ما گفتم چیز مکردی؟ گفت اینی دوایار برای از من نمشته کرده بوده، هر ماه که ما می آمدم بچیت برای از ما می‌گرفت. ما گفتم، ما با گریه شدم، گفتم بچیم خو مرد، شهید شد در سی تا. به خدا باور مونه اینمی امیتر خود خو زد، امیتر ټپ کرد که پرسان نکو. گفت چی بچه خوبی بود. گفت مو خبر نبودم که یک چیزی که توخ مکرد چیز نشد. گفت مادر کالا خو بیار کو کنو، پیسه مر می‌داد، دوایی برای از ما می‌گرفت. این نبود که ما چیز نموکنم. بعد اینین، بعد یک زن فقیر برایش دو جوړه کالا کو کرده بود، هر ماه بش 500-500 روپیه می‌داد. موگفت این باجی اپنا لیے کپڑے لے لو، اپنا لیے. صبح لامده موگفت که الله ای برارا، ما این دکان توخ مونم، بخی در می‌گیرم که سه تا جوان منه دکان نیه، یک دیگه کس شیشته. گفتم توکل زیم به خدا. گفتم خدا ایرم نگاه کنه، اینا میتر مثل بچه از ما واری کنه. موگه نه، مثل بچه از تو واری نموشنه دیگه. نه، یعنی خو بیخی مورفت فوتوار می‌گرفت، کمره دمنه لاشا مورفت خون می‌دادن اینا. موگفت نه، شهیدان که اعلان مکرده امام باړه ناچاریا، موگفت باین جوانا، باین خون بیدین. اینا میار دو بچه ما دبل کرده مورفت، موگفت مادر زندگی به دست خدایه، ما مورفت خون میدیم. اون میامدن خون می‌دادن، بعد از او دیگه اونم یک بوتل جوس خو موخوردن، بس خلاص. بعد مورفت دبله کار میشیشت. گفتم بچه مال سر تو چکر مخوره؟ موگفت نه. هیچ ترس نموخوردن. موگفت ترس چیه؟ ای خو یک روز نه یک روز دبله از مو مایه. اینم چند سال شد، از 2003 اینمی تر جوانای از مو موره که موره. نه، چر ترس بخوریم بچه؟ ده ای رای امام حسین که انسان بوره، مو از اونا کرده بالاتریم؟ 72 تن شهید دشت کربلا چی شده؟ ما دیگه اولادای خود خو چیز کنیم که نه، نرین. توکل به خدا، هر چی که موشنه از پیش خدا خیر کنه. جوانای از مور الله نگاه کنه. تنها جوانای بچای خود خو نموگم، همگی جوان، همگی جوانای خود ما شیعه، همگی از خود مویه. زیادتر احترام مر مونن، زیادتر هریانه که ده هر جای بورم، اول ماین دستای مر مچ مونن، سینه مر مچ مونن، موگه قربان دل تو، قربان امی سینه از تو، چطور حوصله کردی، چطور خدا تور صبر داد. بسیار احترام مر مونن. امی هر جای که خاندان بورم، هر جای که بورم، اول امی زنای کلان بال موشنن، خد از ما سینه به سینه میلگن، روی مر مچ مونن. موگه تو بسیار غم دیده و بسیار سه تا چهار تا جوان تو رفته، خدا تور صبر بیده، خدا مورم امیتر سینه و حوصله بیده که مثل از تویه. او روز وحدت مسلمین رفتم، اینمیتر زنای کلان کلان بال شدن، دستای مر مخ کردن و بیا بال بیشی. ها بچه من نمیشم. نه نه نه، تو جای تو پایین نیه، حالا بیا بال. خو امی خون زنا بود که به جوش آورد همگیر، دنیا ر به جوش آوردی. دون امریکا، جرمنی، ده کجا کجا اینا چیز دھرنه نکردن. حالا مون دھرنه مونن. امی هر جای، امی پنجابی، امی هر قوم دھرنه یاد گرفتن، زدن زدن و کندن کندن. از مو کی بود؟ از مو جوانای مو افتیده بود، مو بچای از مو، جوان جوان بچای از مو ماتم نمو کردن، دمو بارش و دمو چیز. ما خو نبودم، اینا گوشه دویم هر خوب دھرنه دادن. ما از او بسیار از اونا راضیم، از اونا ما خوشیم. از وحدت مسلمین ما بسیار خوش. قربانی داده، مو هم بیدیم دیگه. مو هم امیتر استاده شیم، امیتر دھرنه هار بیدیم، امیتر خد شانه امداد کنیم. اونا انسانیت خو پورا کردن، اونا خد از مو امداد کردن، چیز که مو هم باید هموتر خد شان استاده شیم. مو هم دی خود خو بور نکنیم دیگه. چرا اونا از ما میترسیده، اونا چیز موشدن که مو ترس موخوردن از ما؟ خو ترس نموخوردن دیگه. اینا خون زینا رنگ پیدا کردن، تمام دنیا به لرزش و به شور آورد. پیش که اون چندی جوانا شهید شد، د امام باړه کلان شد، د امی مای روزه شد، کی دھرنه و چیزا شد. خون زینا رنگ پیدا کرد. چهارشنبه روز به مثل امام حسین وار به دشت به میدان افتیده بودن، ماتم بود و زدن زدن بود و خواندنا بود و تقریرا بود. د هر جای، نه که د یک کویټه بود، د امی هر جای که توخ موکردی، د لاهور، کراچی، اسلام آباد، جرمنی، لندن، د کدوم جای نبود؟ استرالیا. شرپسنده، بله، شرپسند عناصر. یعنی بله. شیعه زیاد شرپسند. زیاد به میان شیعه مردم زیاد چیز است. ما جوانه چیز می‌کنم که ناامید خود نکنین و امی راه هست دیگه، امی کشتن هست، هر وقت باشه. شما باید شیر باشین، شما نامردی و چیز نکنین. بخیر، برای امام حسین و فاطمه زهرا که سر شما، سر مادرا بلند باشه. امی چیز خو روبروی ما دیده میشه که به خدایی بمرین، امی شهیدی به نصیب شو، از چی بهتر؟ جوانای خو ما امین میگیم که بشینین امینجی، امی کویټه خو آباد کنین. جوانا را هم استاده شون به امین دکانای خو بگوی ما امام حسین بر چی سر خو داد؟ خو برای خود نامردی و چیزه که ما اولادای خو کش کنیم، د منه خانه کنیم که نرین. خو دین خو رفت دیگه، خلاص شد دیگه. دین خو اینمیه که باید تو ساده باشی، پیروی و امام حسین و زینار کنی دیگه. مو هم سرخروی باشیم د پیش بی بی زینب و فاطمه زهرا و زی خاندان. اونام خو برای دین چیز کردن، خود خو دادن، سرای خو دادن دیگه. مو هم باید همی تر کنیم دیگه. ما هفت تای بچه دیگه می داشتم، این دمی را می‌رفت، ما خوش بودم. ما مضبوط شده. پیش که ایتر خواندنا بود، حال خو د هر جای که توخ مونی شکر خواندنای، جلوسای. لام از روز که کشتن زیاد شده، جلوسا و ماتمی و مجلسا هم زیادتر شده. لام زیادتر شده، شکر خدای، لکا وار شکر. پیش د مای برات کی خواندنا موشد، کی مجلسا موشد. حال د مای برات، د مای رجب، این د مای روزه ماشاءالله شو 21 مون جلوس پر موشنه تا کجا که یک یک دانه رفته. خدا شانر سینه و حوصله بیده، صبر بیده مولایم شانر. خوشا به حال زونام که بچای زونام شهید شده، خدا شانر صبر بیده، توفیق بده بچای دیگه شانر مولایم. از ما خو اینه یک دان دختر، یک دان بچه من. از ما پورا نسل ما رفت، ختم شد، تباه شد. خدا دیگه جوانان نگاه کنه. بسیار بر امی مادرای شهیدا موگم بسیار شمار خدا صبر بیده، همت بیده، به مثل ما وارین، امی تر که مایم. امی هر کی که توخ مونه موگه وی مادر سه شهیدا تا بال زنده یه. او دیگه د دست پروردگار، دیگه د دست ما خو نیه که ما خود خو یک دم د خد بچای خو یک جای کی خود خو بکشم. هرچی که خدا موگه مو نمور دیگه موشنه دیگه. اس ملت کا ہر شہید ایک بے مثال ہیرو ہے۔ ان شہیدوں کی یاد اور ان کی راہ سے منسلک رہنا ہی ہماری بقا کا ضامن ہے۔ ان شہداء سے محبت اور ان کے لواحقین کی عزت کیجیے۔ شہداء سے حسین اور اصحاب حسین کی طرح قربانی کا جذبہ اور ان کے لواحقین سے زینب و سجاد کی طرح صبر و استقامت سیکھیے۔ زندہ قوموں کی یہی تو نشانی ہے کہ وہ اپنے محسن کو کبھی نہیں بھلاتے۔ سکھائے موت کو آداب تو نے جینے کے، جواب ظلم کو ایسے دیے قرینے کے۔ تمہیں سلام ہمارا، شہیدو زندہ باد، شہیدو زندہ باد، شہیدو زندہ باد۔ ہے تم سے کربلا زندہ، شہیدو زندہ باد۔ شہیدو زندہ باد، شہیدو زندہ باد۔ تمہارے نام سے روشن ہے کربلا کے چراغ، تمہارا دم ہے کہ بجھتے نہیں وفا کے چراغ۔ یہ کہہ رہا ہے اجالا، شہیدو زندہ باد، شہیدو زندہ باد، شہیدو زندہ باد۔ ہے تم سے کربلا زندہ، شہیدو زندہ باد۔ شہیدو زندہ باد، شہیدو زندہ باد۔ نگاہ صبر سے توڑی ستم کی زنجیریں، لہو سے تم نے بنائی وفا کی تصویریں۔ دعائیں دیتی ہیں زہرا، شہیدو زندہ باد، شہیدو زندہ باد، شہیدو زندہ باد۔ ہے تم سے کربلا زندہ، شہیدو زندہ باد۔ شہیدو زندہ باد، شہیدو زندہ باد۔ کلام پاک کو اچھی طرح سمجھنے دو، دل و دماغ میں کرب و بلا اترنے دو۔ زمانہ۔ شہید و